أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها. ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا من جاء بالحسنة فله عشر أمثالها. ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا सुभान अल्लाह, क्या बात है। قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا. وما كان
وما كان من المشركين. سبحان الله سبحان الله. جزاك الله أحسن ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ما بسم الله الرحمن الرحيم. سبحان الله. क्या बात है. بسم الله الرحمن جزاك الله. माशाअल्लाह बिल्कुल बिल्कुल चाचा हक से तेरी गाल है. बड़ा खुश नसीब है जी. बड़ा खुश नसीब होता. आवाज़ ऊंची कह रहा है. قل إنني هداني ربي إلى صراط
وما كان من المشركين سبحان الله وما كان من المشركين قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. الله أكبر. سبحان الله. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له لا شريك له وبذلك أمرت وأنا أول سبحان قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما الله
ما شاء الله. وما كان من المشركين. سبحان الله. وما كان من قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب سبحان الله. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله وبذلك أمرت وأنا أول المسلمين. قل إنني هداني ربي إلى صراط مستقيم قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. ما شاء الله. سن وما كان من المشركين.
وما كان من المشركين. سبحان الله. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. الله. لا شريك له لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين وبذلك أمرت وأنا أول المسلمين. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي الله. سبحان الله ما شاء الله سبحان الله سبحان الله لا شريك له لا شريك له وبذلك أمرت وأنا أول المسلمين. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء. سبحان الله. ولا تكسب كل نفس إلا عليها ولا تزر وازرة وزر أخرى. سبحان الله. قل أغير الله أبغي ربا وهو رب كل شيء. ولا تكسب كل نفس إلا عليها سبحان الله. سبحان الله. ولا تزر وازرة وزر أخرى ثم إلى
ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم فيه تختلفون. سبحان الله. جزاك الله. وهو سبحان الله. سبحان الله. إن ربك سريع العقاب وإنه لغفور إن ربك سريع العقاب وإنه لغفور رحيم. سبحان الله. سبحان الله. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن والسماء والطارق. سبحان الله. سبحان الله. سورة الطارق. وما أدراك ما بسم الله الرحمن الرحيم. سبحان الله.